صباح النور، صباح الأنوار، صباح القهوة. شكون كيفي تموت على القهوة؟ أنا الصباح الحاجة الأولى اللي نديرها هي القهوة. أنا من عشاق القهوة. غادي نزيد الكوية باسكو درت شوفوا اللي مقداه، شوف راه غالي خواتاتي اللي شوفوا حبات كي دايرين. هذه راه 30 ميل، معليش مهم نستغلوا فوائد تاوعه راه صغيره. اجمل حاجه الصباح كي تنوض تشم ريحه القهوه الصباح. او البونور، كل بونور، كل بونور. الكافي بور مو سي ان بونور، غير نشم ريحه القهوه سي ان بونور بور مو. جادور لو كافي. وانا عصرت حبه شوف عطاتني شويه، معليش هذه فيها بركه. حميت الماء بيان سور، هنا راه حامي بزاف. نخلطه مع شويه بارد. الريجيم ديري معاه الليم الصباح، لو سيترون غير شويه، ماشي شرط حاجه كبيره، غير كيما شفتوا حبه غير صغيره عصرتها غير كالكو غوت. اسونسيال يكون فيه لو غو تاع لو سيترون. والله يا با ميو. ما تنوضيش. انا افون كنت نوض ديريكتومون نروح ناكل، نوض جيعانه ناكل نيمبورط كوا لي سطح ناكل اي حاجه ناكلها، صحيه ماشي صحيه وسورتو ماشي صحيه بصح. كي تشربي الليم الصباح tu prends ton temps في غرضك، tu prends le petit déjeuner تدي صحي وديريه كيما قال لك في غرضك، وديري حاجه صحيه يا با ميو. والله انسان يكون يوالف هذه العادات، عادات مليحه بزاف، عادات صحيه. انا والفت وعجبتني زعما ستروحي عليها. جو مونج با ترو وناكل في غرضي. راني دايره الصيام متقطع، الصيام متقطع. نشرب لو تاع دو لو تاعي، و ابري نقعد حتى 10:30 11 عاد جو برون مو بتي ديجوني. الوغ مون بتي ديجوني جيسي باش نديره صحي، خطره ندير شوفان، خطره ندير دو بان كومبلي افيك دو فرomage ناتور، خطرش ندير دو بان كومبلي افيك دو لا كونفيتور لايت. كل حاجه كل يوم ندير حاجه هكا. قلت لكم نهار اللي درت الشوبينغ تاعي، قلت لكم باش ما تكرهوش، نهار اللي درت لي كورس قلت لكم اللي نشري صدق نشري كونفيتور ونشري فرomage لايت ونشري، ما غاديش ناكلهم في اون سول فوا، مي كل يوم ندير حاجه باش ما نكرهش. انا لو بتي ديجوني عندي مهم بزاف.
j'ai pas pris mon petit déjeuner. Pourquoi? Parce que j'ai commencé le sport صباح بكري. Alors جات 11 j'ai pas pris le petit déjeuner. قعدت ندير في السبور, درت لا مارش, درت لا danse زومبا, درت des exercices. ما après directement فطرت على الوحده, فطرت و سي بون. واليوم صبت الميزان, صبت روحي ناقصه 1 كيلو. j'étais contente. وهنا je prends le magnésium. المغنيسيوم معروف, وهذا فيه مغنيسيوم و en même temps multi vitamine. فيه plein de vitamines, مليح بزاف. تشربيه de temps en temps parce que déjà l'alimentation تاعنا ناقصه بزاف, خاطرش نحسوا بلا فاتيك, تحسي بالفشله توجور اللي يكون عندك هذو لي كومبليمون اليمونتير. ملاح بزاف, انا يعاونوني ميم بالريجيم ولا سون ريجيم, نسحقوهم للكور تاعنا, خاطرش تكوني فشلانه, الجهد ما عندكش, نحتاجوا لهذو لي ملتي فيتامين. هذا شي تاع 60 ميل, ماشي شرط ماركه غاليه, مي افيكاس, مليح. نشربه الصباح خطره اون فوا بار جور, با تو لي جور, دي فوا هكا نشربه, مليح. فوالا, هذا لو بتي ديجوني. Bien sûr, je prends ou bien le café noir ou le café au lait, mais bien sûr sans sucre. نعاودها sans sucre, ما كاش ريجيم بالسكر, attention. وتوال فيها ولا غير توال فيها, ما كانش اللي كانت تاكل لو سكر كيما كيفي, mais après ça je me suis habituée. وهنا le fromage هذا سيدي سعادة, مليح ناتور, sans matière grasse. نجمي تاكلي ديري avec le pain complet وتاكلي, ولا سي très bon. ما تحسيش روحك راكي محرومه ولا كي دايره ريجيم ولا فوالا. ولا ثاني كاين كونفيتور بصح قري, كونفيتور لايت ولا كونفيتور سون سكر, هذاك هو اللي مليح. If I could lay down beside you, I would. When nothing really matters, that's all I wanna do. I hope that you are safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. Et on mange ensemble, bien sûr. Même mes enfants, on a le pain complet avec du fromage. يشربوا هما le lait avec du chocolat, وأنا نشرب le café تاعي. voilà. Even if you're gone, I will remember. You're all I know, what I need, and that ain't changing. If I could lay down beside you. ديروا الزوليجة, ديروا ديروا الزوليجة. That's all I wanna do. I hope that you are safe and that I will see you soon. If I could lay down beside you, I would. There's not much to do. Merci maman pour toute ta gentillesse. Allez, manger un peu de levain, les pâtes. Et toi, tu manges pas? Si, je vais manger moi aussi. Moi, je mange des poissons. Et vous mangez les pâtes. Allez, mange. D'accord. C'est délicieux. C'est délicieux. Je mange le spaghetti. Les spaghettis, c'est doucement.
Laisse-moi rester, c'est bon pour la santé. Oui. الوغ ها هو فطوري. دروك الساعة راهي 3:30. راهي 3. هذا فطوري. سلطة حوت 100 غرام كاروت بيان سور. لا بوتاي دو تاعي ها هي هنا تاع 1 لتر ودمي ها هي فوالا. اي فوالا باش ما نجوعش من بعد. الوغ نأجل الفطور تاعي انا قاعدين اون بروفيت. وهنا انا ماشينا لافي تاعي غسلت لي هاد لا كوفرتور. كنت نغبن بزاف في غسيلها. الحوش تاعي صغير كنت نغنبن في الغسيل في النشيريتو. بصح ننصحكم بهاد لا ماشينا لافي فيها 10 كيلو 500 تغسل لي كوفرتور. خرجتها لي بريسك ناشفه و الله يخليها لي ماشينا لافي. فوالا فرحتني زعما كوفرتور كبيره ماشي صغيره. فوالا خرجتها لي تشعل. وهنا لو غوتي ديتها افيك مي زونفون بيان سور. ديت لو لي افيك دو كافي. وديت هنا هادو لي كوكيز شريتهم 17000. سي دي كوكيز بور ريجيم idéal pour le sport et le régime. La 100% naturel, مخدومين بالشوفان. Tu peux prendre 2, ça suffit. بنان ملاح بنان تشربيهم هكا في لوغوتي تاع العشية ولا تاع الصباح un des deux. Voilà, Inch'Allah تعجبكم ma routine d'aujourd'hui, ma journée. C'était naturel, c'était spontané. Inch'Allah تعجبكم. واش نقولكم n'oubliez pas partager le maximum. N'oubliez pas les likes, vos commentaires bien sûr, نقرا عليهم avec plaisir. Et prenez soin de vous, je vous aime et à la prochaine vidéo Inch'Allah.